مرگ یسا نسا پراغلی وی دا ڈاکٹر خان پشان دی خاور اوکڑل گلونا دا ڈاکٹر خان پشان دی خاور اے ڈاکٹر خان رسے خوبنا در پس ورق میں دیدش پہ گل زمان تلا در پس شاڑی وای پمینا مینا خولوی دی تصویرنا پمینا مینا خولوی یا عدل زمان پسڑ غم جل دیوار دستا یادنو سرش پہ سبا کبینا دستا یادنو سرش پہ لاڑے ارمانی لدی جہانا خلق دیا دوی تل ڈاکٹر خانا لاڑے ارمانی لدی جہانا خلق دیا دوی تل ڈاکٹر خانا خلق دیا دوی تل ڈاکٹر خانا لی جنتنا وای اللہ نغواری در تخکولی دا عبد خان دلی دل غواری وای پسڑی پاتی دینیم گڑی ارمانونا پسڑی پاتی دینیم گڑی ڈاکٹر خان چی تلاڑے وای مونگتا دیراکڑلو دا ٹول عمر غمنا ہے مونگتا دیراکڑلو دا ٹول مرگی یسا چار دی وکڑے وای دا ڈاکٹر ہر پسڑگیو اڑل ارمانونا دا ڈاکٹر ہر پسڑگیو لاڑے ارمانی لدی جہانا خلق دیا دوی تل ڈاکٹر خانا لاڑے ارمانی لدی جہانا خلق دیا دوی تل ڈاکٹر خانا خلق دیا دوی تل ڈاکٹر خانا